مراجل المفروض سوريا ترجع. اشو راجعين العالم حاقدين وكتلون بالناس وبالاقليات. نفس ما نحب العراق نحب سوريا ونحب الدول العربية كلها. والله من شفت هاي السورية لما كنت لها ولدها ويقولون هذول ولدك، والله حقدت على سوريا كلها. يعني تمنيت كل سوريا تحترق كلها، بأديانها، بأطوار، كلها. صراحة من شفت يا هذا والله. المنظر غير انساني، غير انساني. حبيبي اسمع علي، هذول فلول النظام يقتلون العالم الابرياء 14 سنة وهم يقتلون العالم، خلهم يستاهلون. تحشرون وما تعرفون تسولفون، اذا خلاكم تبلشون تسبون. والله يحترق. هذول انتم، هذول وليش خواتكم؟ انتم دواعش. يا بعدي. اسمع علي، انتم يا الذيول دسنا عليكم، المهم دسنا عليكم، مو دسنا عليكم وطردناكم دست مثل على الشبة مرة قدام. على حرمه، تعال جاوب العراقي لك. دسنا عليكم وطردناكم مثل الشبه قدامنا، ولا كلمة نسمع لك حرف، ما قواد منكم، ما ابن شرموطه منكم. انتم طلع دواعش، انتم دواعش إيه. حاقدين، بس. اخرى ناس انتم بالعالم. انشب لا عاش قلبك، قم انقلع قم، انشب لا عاش عمرك. هو هذا منو الجولاني؟ هو اسرائيلي، ايش بيك؟ هاي انتم شاطرين بس ثمك يا وضاح، لا شاطرين تجيب بس طاري بس. الجولاني. يلا انزل داج عيري، داج يا عيري يا خواتكم. انزل يلا يلا يا يلا قحطة. يلا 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 انزل انقلع يا يلا. قحطة، انزل يا يلا. قحطة، ما تقدر توجهنا يا رمة، انهينك. ارجع عليك من سوريا، نقدم مع سوريا بسلاحنا وارواحنا. الله حلوة.